سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه داغلاردا چیچک یا گوله‌باتیم ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنیدا کؤکوموز سول کؤکودور. آلت سیملر تیونرده. اوست سیملر اورتا سیملر. اول جلسه‌نین چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشه. بو اول جلسه‌نین چالغی‌سی ایدی. کئچک میزان به میزان آموزشه. اول میزانیمیز بو حالتده چالینیر. ریتمیمیز 6/8-دیر. اول قدمیمیز بو حالتده‌دیر. اوچ دنه راست مضرابدیر. اول مضراب دودادیر، راست. آز مکثدن سونرا ایکی مضراب سریع رده ووروروق. پس اولور دو، ر، ر. بو اول قدمیمیز اولور. ایکینجی قدمیمیز بو حالتده‌دیر. بیر مضراب دودا راست ووروروق. ایکینجی بارماقلا سریع رده ترمولو ائدیریک. دو، ر. بو میزانی کلی آرامین چالساق بو حالتده اولور. دو، ر، ر، دو، ر. سریع حالتی اولور. دو، ر، ر، دو، ر. ایکینجی میزانیمیز چالغی‌سی بو حالتده‌دیر. اول قدمیمیز بودور. اوچ مضرابدیر. دودا راست ووروروق. آز مکثدن سونرا اوچونجو بارماغینا می بملدا چپ مضراب. بلافاصله ایکینجی بارماغینا رده راست مضراب. اولور دو، می، ر. بو حالتده اولور. آرام ریتمین چالیب. دو، می، ر. ادامه‌ده اوچ مضراب راستیدیر. دو، سی، لا. سی‌میز ده سی بمل ایشله‌نیر. بو حالت. بیر ایله چیخیریق. دو، سی، لا. پس بو میزاندا اولور. آرام ریتمی بو حالتده. دو، می، ر، دو، سی، لا. سریع حالتی. دو، می، ر، دو، سی، لا. ادامه‌ده بو قدم چالینیر.